مرچی آ بولان والائی بھی نیستی کہ مئی براتا ببرن دارو کپالتا گتا بستا مسیندی مروتیں۔ واجہ ما ودو ایں۔ منی گپا گوش دار۔ ہاں۔ ما بازارا نیا ینگو، ما ادا بولانی واسا اوشتاتگاں کہ منی برات نشئی ما گتا بستا کہ منا برگیگیں دارو کپالتا۔ ہاں۔ تو تکلیف منی تاوان بکنگو۔ بولان زن نہیں؟ بولان نہیں، سوبگین من یکو پٹگا آیاں۔ تو یا گپے زانے؟ ہاں۔ بلے انو ٹیل گران ایں۔ انو مائی سائیکل اودا ببراں 200 کلدار ٹیل ہوا۔ پیسہ دی لگی۔ شر من دایاں مجبور، منی کار اوشتاتا۔ و شریں کاری، 500 کلدار سک بازی۔ 600 ٹیل ما بکناں۔ و آ دگہ 200 نام گولڈی سگریٹی زیراں۔ دگہ آ دگہ 200 نام رولی وراں۔ شر مرچی چون کمو میدہ ہوں سٹ سٹ نہیں۔ من الے ہاشم چوک پشت سواریں ڈبی شے ایر کن۔ اچھا۔ ہاں۔ تو چہ دیما روان کن۔ من پتا کو لالا تر ٹرانسپورٹ بارتیں ایر کن۔ تئی پتا گوا، تئی پتا گوا، تئی پتا یار چہ مشوکی میں کلاک کو نیاورتی گوں۔ برو بابا چہ روان کن، ایرا جاہلی مکن۔ ایر نہ آیا۔ ترن باتا گپتا ایرا۔ دو سوار بھی۔ ما رواں براتا زیراں کھایاں، ہاں۔ بس شاریں دیر مکا ہو۔ 300 کلدار رو سوپ مرچی زیرا کہ منی گوٹ خراب ہے۔ لوگا ما برانی کو ورانی ما دیر جاک نکتونی گوٹ خراب ہے۔ نقصہ دیر کو ہوا۔ جلدی بیات کے۔ بیا کار ہراب بیتن، براتا سستا شتا۔ تو نی برو، ترا اجازت ہیں، ہاو، باندا انشاءاللہ پدا ٹیم بھی من تو ملیں۔ من نزاناں، منی پیسے دیا بدے۔ من چتو پیسے دیگا ترا بدیا، منی کار نہ بیتا۔ بچا، تئی ذمہ ایں، مانی انچو ٹیل خرچ۔ آو، تتکا شتا، نی من وسرا ترا 500 کلدار بدیاں، ترا 50 گی من داں، اگاں تو زیرے۔ اول ولات کنم شومی شیطان بوج، من ایر کایاں، سیدھا سر میں زر کش۔ من زر جند گونی چو تم تلاش گرے، بری بگر تلاش۔ اے چیاں زر ترا گونا؟ کلداری زری گونی شوم چوٹا براں۔ تو چون چوٹا برے؟ منا بھی عزتی یا۔ تو چوٹ نہ دیے؟ تو بری۔ بدی، بدی، بدی۔ اے یکی چوٹ تا تئی چکارا کہتے ناسم۔ پیسے دی امنی بیا نو چوٹا بار۔ چوٹ و 2 سال پیسر گیری نی دور دے برو۔ رمضان، اے مردا تی چوٹ تاب تو بیت سبک۔ نی لوگا روے بگو ما آپی دیتا جان شودگا لگتگم، نی چوٹ آپا برتا، نی چی کنے، نی عزت سوال ہیں۔